مۇنداق بىر پاكىتقا باغلىق ئىدى. مانجۇلار خۇددى 12-ئەسىردىكى نورماندىيلارنىڭ ئەنگلىيەدىكى ئەھۋالىغا ئوخشاش، نۇرغۇن تەرەپلەردە خەنزۇلاردىن پەرقلىنەتتى. بۇ گەپ. مانجۇ ئەمەلدارلىرى مەلۇم بىر تۈرلۈك تۇرالغۇسىز ئۇسۇل بىلەن ياۋروپا پەن مەدەنىيىتىنى جۇڭگوغا تونۇشتۇرغاندا، ئۆزىمىزنىڭ تەسىرىمىز ۋە سىياسىي ھوقۇقىمىز تۆۋەنلەپ كېتىدۇ دەپ قارايتتى. ئەگەر بىز ئاقىل بولىدىغان بولساق، بۇنداق پىكىرلەرگە قۇلاق سالماسلىقىمىز، ھەرگىزمۇ بەزى كىشىلەرنىڭ گېپىگە كىرىپ، خەلق ئارىسىدا تەرغىبات چېڭى ئېلىپ بېرىش ئارقىلىق ئۇلارنىڭ ھۆكۈمرانلىرىنى تەسىرلەندۈرىمىز دېمەي، ئۇلارنىڭ قانۇنىي ھوقۇقدارلىرى ئارقىلىق، يەنى بۇنىڭدىن 2.5 ئەسىر بۇرۇن غەلىبە قازانغان تاتارلار ئارقىلىق ئادەتتىكى پۇقرالار بىلەن ئۇچرىشىشىمىز كېرەك ئىدى. بۇ يەردە چوڭقۇر گەپلەر باركەن، ۋەتەنداش. روبېرت شاۋ ئەپەندى لاداخقا قايتىپ كېلىپ، بىر نەچچە ئاي ئۆتكەندىن كېيىن، ئاتىلىق غازى بۇ ئەپەندىنىڭ لاھورغا ۋەكىل ئەۋەتىشى توغرىسىدىكى تەكلىپىنى ئەستايىدىل مۇھاكىمە قىلغان بولسا كېرەك. شۇڭا ئۇ ئەنگلىيە ھۆكۈمىتى بىلەن دوستانە مۇناسىۋەت ئورنىتىپ، ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى سودىنى راۋاجلاندۇرۇشنى خالايدىغانلىقىنى بىلدۈرۈش ھەم ئەنگلىيە ئەمەلدارلىرىدىن بىرەيلەننى ئۆزىنىڭ پايتەختىنى زىيارەت قىلىشقا ئەۋەتىشنى تەلەپ قىلىش ئۈچۈن ھىندىستانغا ئەلچىلەر ئۆمىكى ئەۋەتتى. ۋەتەنداش، ياقۇپ بەگنىڭ بۇ دىپلوماتىك پائالىيەتلىرى چار رۇسىيە قاراپ تۇرامدۇ، چىدىيالامدۇ؟ چىدىيالامدۇ؟ ئولتۇرالامدۇ ئورتىسى؟ مۇمكىن ئەمەسقۇ. كېيىنكى ئىشلار شۇنىڭدا يۈز بەردىغۇ. مۇشۇ چاغدا ئۇ روبېرت شاۋ ئەپەندىنىڭ، مۇشۇ يەردە توختايمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم.